دالبندین سے ہمارے بیورو چیف شبیر احمد مینگل کی رپورٹ کے مطابق، محکمہ صحت کے حالیہ پوسٹوں میں نظر انداز ہونے والی امیدوار داد رسی کے لیے دالبندین پریس کلب پہنچ گئی۔ متاثرہ خاتون نے احتجاج کے ساتھ ساتھ انصاف نہ ملنے پر خودکشی کی دھمکی دے دی۔ پریس کلب دالبندین میں ضلع چاغی کے محکمہ صحت کے حالیہ پوسٹوں پر نظر انداز ہونے والی متاثرہ خاتون بی بی سلطانہ نے بابائے چاغی پینل کے ترجمان و کونسلر اجمل نوتیزی، میونسپل کمیٹی دالبندین کے کونسلر سعد نوتیزی، وائس چیئرمین صدر نصرت اللہ نوتیزی، عید محمد ملنگ، میر کبیر خارکوئی، سردار داد خدائے خارکوئی، محمد حاکم نوتیزئی، امین اللہ نوتیزئی اور دیگر کے ہمراہ پریس کانفرنس کرتے ہوئے کہا کہ محکمہ صحت ضلع چاغی کے حالیہ پوسٹوں میں میرٹ سے ہٹ کر بھرتیاں کی گئی ہیں اور ایک پینل نے اپنے مخصوص لوگوں کو کھپا کر حقداروں کی حق تلفی کی ہے۔ انہوں نے کہا کہ میں انتہائی غریب گھرانے سے تعلق رکھتی ہوں۔ انہوں نے مزید کہا کہ ہمار تال کنن، مات ہر جا گوشے ہم کائیں تیار۔ آخر کر ما یک ہمار نہ رست، ما خودکشی ہم کنن، ہمے اونے ذمہ وار خان پینل انت۔ ہما اے ہم گوشین ما روچ روچے تا۔ نی گواہ میر کبیر احمد خارکوئی انت۔ آ نی گسے حالت جوان زانت کہ من چونیں مردمے، من اے ہمسایگریں پچا شودین، آئی جارو کنین، پرائی رضا نہ شودین، من وتی گسا ہمے طریقہ چلینی۔ نی یتیمیں زاگ، نی مظلومیں ماسے، نی نندوکیں گوار، ایشان مچن خرچ دوک مانن۔ نہ من پسے دارین، نہ من براسے دارین، یعنی کہ نی مردم فوت کرتا، من بغیر شہ اللہ آسرا دگہ ہچی نیست۔ نو من چون کنین؟ دو ٹیم میں نانے خاطر من مجبور، من خودکشی خاطر انگا تیار ہوں۔ من کنین، من وتی حقا لوٹین، نی حقا گو من ناانصافی باید کہ مہ بیت۔ من وتی حقا ہر صورت تے بھی لوٹین شون۔ من آن بار بار ہمیں گشتا کہ بھائی من اے وڑین بے وس سے ہوں۔ مچ زانن۔ آئی باوجود نی حقا نہ نداتش۔ ادا گو ما سراسر ناانصافی بوتا۔ بس چشمہ پاساں گزارش ہے کہ نی پیغام ترچ سر کہ من ہر حالت اوشتوکن گوشما۔ ہر چیز ضرورت بو من کائی۔ من وتی حقا لوٹی۔ شکریہ۔ فی حضرات شکریہ ادا کنیں کہ مروچی وتی ٹائم مارش دا۔ مروچی کہ ہمے گوار آتا ادا پریس اسٹیج ءَ نشتہ۔ ظاہر انت گپ ءَ ہمے وڑ کہ گریشی ناانصافی بوتا، ہمے وڑ ناانصافی گوں دگہ مخلوقاں ہم بوتا۔ یک ذکر محمد اجمل نوتیزی صاحب ہمے چیزا را گردیں کہ بھائی شہ میونسپل کمیٹی ءَ بے یو سی امین آباد اش برتا اور شہ میونسپل کمیشن بوتا، منی باقاعدہ کابینہ جوڑ بوتا۔ سلیکشن اش کرتا، ہمے آرڈران پرد پرد گسا باقاعدہ وتی موبائل ءِ تہا نشان اش داتہ کہ بھائی ہمے، ما شمئے آرڈران کرتا اور باقاعدہ اشان سرا بارگیننگ بوتا۔ اگر ڈی ایچ او یا ڈی ایچ او صاحب انت یا ڈی سی صاحب انت، بالفرض اگر اشان سرا عمل درآمد نہ بو، میرٹ مزید پامالی بو، انشاءاللہ اشی خلافا بابا چاغی پینل گوتی، مطلب کہ ہمے گوار انت ادا نشتہ۔ ایشی ہٹ کر باقاعدہ گوں دومی آں گوار کسے گونا کہ ناانصافی بوتا، انشاءاللہ بابا چاغی پینل وشتاتا۔ لائحہ عمل طے بی۔ جی۔ شہ پینل نیمگا باقاعدہ گوں وتی گوارا وشتوک انت۔ جی۔ کہ ہر کجام لائحہ عمل کہ طے بو، آئی سرا انشاءاللہ عمل پیرا بی۔ باقاعدہ اے نہیں کہ یک بالکل اما مطلب صحافی حضرات تا اور ادھر پریس کلب آئے، مطلب ہمیش کہ بالکل گریشی آواز انشاءاللہ عمل درآمد ہم بی۔ اے نہیں کہ نہ بی انشاءاللہ۔ پر امید انت شما صحافی حضرات انت، شما ہمے پیغام برد بے حکام بالا سر کن، ظاہر انت گپے ایشی یک گریشی حق تلفی ہما مطلب نہ بی انشاءاللہ۔ اور گریشی کہ ہر چنگ کہ ہمے پینل مطلب قائدین انت، جی۔ گڑا من ما ملن نشست کنم باقاعدہ، اگر ہمے نوبت آت احتجاج ءِ، ڈی ایچ او ءِ خلاف ءَ یا ہیلتھ ءِ خلاف ءَ، مطلب روڈانی بند کنگ ءِ، مطلب ہمے فیصلہ بو یا احتجاج بو یا ہڑتال بو، کل کرم ما کنم۔ اما پوتی مخلوق ءَ، پوتی عوام ءِ خاطر ءَ شما وت گندگ ءَ ات کہ روزمرہ اما ہر آفس ءَ، مطلب ہر آفس ءِ دروازگ ءَ کٹ کٹائینگ ءَ اتاں، پوتی مخلوق ءِ مسائلانی خاطر ءَ کٹ کٹائینگ ءَ اتاں۔ تو شمے وجہ ما پر امید انت کہ شوتی قائدین انت کہ ہمیشہ وقت ہمارا ہمے مطلب گوشگ بوتگ کہ پوتی مطلب عوام ءِ خاطر ءَ بلا رنگ و نسل چاہے ہر کبھی بھی آئی خاطر ءَ شمارا روگی بی، فرنٹ لائن جوڑ بئیگی بی، بلکن ہمے کہ برسر اقتدار ہیں کہ فارم 45 ءِ سرا آتا مروچی نشست، مطلب آتا سر بوتا، باقاعدہ شما گندگ ءَ ات کہ ہر محکمہ یکین ہیلتھ نہیں، ہمے وڑ ایجوکیشن ءِ تہا چی گند پھیلائینتش، ہمے وڑ لیویز اہلکار مطلب محکمہ اتت گراوان چی طریقہ اش کو۔ ظاہر انت گپ گور کسا ناانصافی ٹائم بئیگ ء تاں، چونکہ آوانی مقصد اے نہ عوامی خدمت، آوانی مقصد ہمیش انت کہ بھئی شہ کجام بھتہ خوری بکنن اور خیر اما لوڑینن، کجام شخص ء پیسہ بگرن، کجام را جاب دین، آوانی پالیسی تو یہ چیز انت خان پینل ہے۔ تو البتہ بابا چاغی پینل انشاءاللہ گوتی مخلوق ء گو 42 قبائل ء وشتوک انت۔ مزید اے وڑیں کس ء را ما اجازت نہ دیں کہ آ پیسہ بگیت اور میرٹ ء پامالی کن۔ نوں مزید کس ء را ما اجازت اے چیزے نہ دیں۔ انشاءاللہ ایشی خلاف ہم باقاعدہ کل کر پریس کلب ء تھا نشتگاں اور گوشگ ء تھا۔ ہمے وقت کہ گوں مئے گوار ء ناجائز بوتا، مزید گوں دگر ء ناجائز بوتا اور مزید انشاءاللہ قائم پریس کلب ء، تاکہ ہمے آواز چست بی اور مزید شہ پینل ء توسط ء انشاءاللہ ما وتی یک سختیں موقف ایر کنن اور وتی لائحہ عمل ہم طے کنن۔ کہ ما گوں وتی قائدین فون ء سرا رابطہ کو اور گڑا آواں شتن نشست کرتن۔ آوان ہمارا ہمے ہدایت اش کو، سب سے پہلے کہ شما برے صحافی حضراتان پریس کلب ء برے کہ گو کئے، مطلب گوار کسی گونا بوتا، مروچی پریس کلب ء آئے گے مطلب ہمیش انت کہ آوانی غیر موجودگی آوان یکے خاطر ہم آواز چست کنن۔ تو ظاہر انت گپ اگر آوانی موجود بیگ یا نہ بیگ، مطلب یک معنی نہ داری۔ تو البتہ مئے گوشگ ء مطلب ہمیش انت کہ انشاءاللہ کہ گوار کسی گونا، مطلب ناانصافی بوتا، مزید ہم ما ایشی خاطر ایک اسٹینڈ زورگ ء تاں باقاعدہ۔ کجام اسٹینڈ زورگ ء تاں کہ ہرچی کہ ہمے قائدین کہ فیصلہ کنن، انشاءاللہ باقاعدہ آئی سرا ما عمل درآمد کنن۔ ہرچی کہ ہمے عوامی نمائندہ انت اور ہمے ذمہ دار انت، عہدیدار انت، ورکر انشاءاللہ بالکل گوں مضبوطی ء انشاءاللہ کائن، چاہے روڈ ء صورت بی یا روڈ ء بند کنگ ء صورت بی یا ہڑتال بی یا احتجاج بی، انشاءاللہ یہ محکمہ والا نہ مئے وڑ نہیں لگ۔ تو ہر کس بار بار یہ نہیں کہ مروچی گرے گوارا ناانصافی بوتا، شیشی سر ہم ناانصافی بوتا۔ جیسے من ذکر رکھو کہ گلیبیز والان لکھا پڑھا نوجوان ٹیکنیکل ان، مطلب سند یافتان دستا چارش دین، لیکن پوسٹ نہ گندگ ء تاں۔ وتی من وین مطابق ہر کسا لگ گینن، ہماوانی خاطر، آوانی خاطر مطلب ترجیحات تاوان شامل ہے۔ البتہ انشاءاللہ مئے فیصلہ پہ چاغی عوام خاطر اور شہ قائدینانی فیصلہ نیمگا انشاءاللہ انتظار ہے تاں کہ کجام وقت تک کہ کال ہے، احتجاج ہے، ہڑتال ہے، یہ نہیں کہ تمام محکمان مروچی کہ ایدا پریس کلب آئے گے مطلب ہمیش انت کہ تمام محکمان خاطر ما واضح پیغام دیں کہ خبردار، مزید ناانصافی شما برداشت نہ بی کہ گوں مئے نوجوانان، گوں مئے غریب طبقہ کہ شما ناانصافی بکنے۔ البتہ یہ میسج مروچی پریس کلب آئے گے مطلب ہمیش انت کہ تمام محکمان ہم پابند کنن یہ چیز ہے۔ یہ 42 قبائل گلدستہ گس انت۔ ایشی مطلب نہیں کہ تو وتی چاپلوس و وتی چمچان بیار و چار نیمگا شباز کسے گونا پیسہ گرے، تو ایشی مطلب نہیں۔ ایشی تو 42 قبائل رہائش پذیر انت اور 42 سے 42 قبائل نوجوان، لکھا پڑھا نوجوان، مطلب میرٹ بنیاد جن، مارا ہچ اعتراض نہیں۔